کہ آج ہم جا رہے ہیں منصور ملنگی روڈ پر۔ ہمارا تھوڑا سا فیصل آباد ایئرپورٹ جھنگ روڈ پہ کام تھا، جس کی وجہ سے ہم آج اس طرف سفر کر رہے ہیں۔ ہمارا سفر کرنے کا ٹائم 5:30 کا ہے۔ شام تھیندی پئی ہے تے اساں اپݨے سفر کوں جاری کریندیاں ہویاں منصور ملنگی والے روڈ تے موجود ہاں۔ ساݙے سفر کرݨ دی تحصیل جیڑھی اے لوکیشن ہے، او ہے ایئرپورٹ۔ ساݙا ہک اپݨے دوست نال کم ہا تے اساں اپݨے دوست کولوں کم پیندے پئے۔ پچھاویں ڈھلدے ویندن، سورج غروب تھیندا پئے تے اساں چھیتی توں چھیتی سفر کرݨ دی کوشش کریندے پئے ہیں۔ اساں تھوڑی دیر دے وچوں جھنگ روڈ تے چڑھ ویسوں۔ ساکوں جھنگ روڈ تے ونڄݨ واسطے ݙو رستے دی ضرورت پوندی ہے۔ ہک رستہ جیڑھا جھنگ بازار کولوں چوک کنے جھنگ روڈ تے چڑھدے، لیکن ساݙے کولوں ٹائم گھٹ ہووݨ دی وجہ نال ڈیپ پیپ کولوں ہک لنک نکلدی ہئی، جیڑھی سنگل روڈ دی ہئی۔ ڈیپ پیپ توں ادھا گھنٹہ سفر کرݨ توں بعد اساں اپݨی منزل تے پہنچݨ دا آغاز کریندے پئے ہیں۔ کوئی 10 منٹ دا سفر رہ ڳیا ہے، جیڑھا اساں 10 منٹیں دے وچ جھنگ روڈ تے چڑھ ویسوں۔ ساݙی موٹر سائیکل ساݙا ساتھ ݙیندے ہوئے اپݨے سفر دا آغاز کیتی ویندی ہے، جیڑھا کہ شام تھیندی پئی ہے تے اندھیرا وی ٻہوں ہے۔ لیکن اساں کوشش کر ساݙی ایہ ہئی کہ اساں اندھیرا تھیوݨ توں پہلاں پہلاں اپݨے سفر تے پہنچ ونڄوں۔ اساں واپس وی آوݨا ہا، ایں وجہ تے ساکوں جلدی ہئی۔ سورج غروب تھیندا ساکوں ݙسیندا ہا کہ میں ہݨ اپݨے اندھیرے پن کوں ختم کریندا پیاں۔ کوئی 10 منٹ سفر کرݨ توں بعد اساں جھنگ روڈ تے چڑھ ڳئے ہیں۔ ساݙا ہݨ سفر تھوڑا جیہا رہ ڳئے، جیڑھا اساں طے کریندے پئے ہیں۔ اساں جھنگ روڈ تے ویندے پئے ہیں۔ ساݙا سفر اے ہے کہ اساں ایئرپورٹ تک ونڄݨے۔ اساں اس وقت گرائی یونیورسٹی دے کول پہنچ ڳئے ہیں، جیکوں گزرݨ توں بعد ساݙی منزل دا آغاز تھی ڳئے۔ یونیورسٹی نظر آ ڳئی ہوسی، جیندا بورڈ وی لڳا کھڑے۔ اساں یونیورسٹی گزرݨ توں بعد ساݙا اپݨا اسٹیشن آ ڳئے، جیڑھے سٹاپ تے اساں ونڄݨا ہا۔ تہاکوں فیصل آباد ایئرپورٹ the board سامݨے نظر آندا پیا ہوسی، جیڑھا اساں گزرݨا ہا۔ اساں ایئرپورٹ آلی طرف نہ ونڄݨا، ایں وجہ توں اساں کٹ کر کے اساں بلو بورڈ دی طرف ویندے پئے ہیں۔ ساݙے سفر دا آغاز پورا تھی ڳئے تے اساں اپݨے سفر تے پہنچ چکے ہیں۔